السلام علیکم، کیا حال وے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ موسم اس ٹائم بالکل خراب تھیا کھڑے، بالکل خراب، پتہ نہیں اللہ پاک کیا کروے۔ اے ݙیہدے پئے وے یکی بارش، بارش ہے۔ حسن اندر وڑا ٻیٹھے، ٻکریاں ساریاں اندر آئیاں کھڑیاں ہن۔ موسم خراب تھیا کھڑے یار۔ اللہ سوہݨیا، توں مہربانی کر۔ ݙٹھے وے جھڑ گجدا کھڑے تے فصل ہر کہیں دے پکے کھڑن کݨکاں۔ اللہ سوہݨیا، توں کیا کرویں غریباں دے، یعنی کہ نا۔ ایݙی ٹینشن مچی کھڑی ہے کہ ݙاڈھی۔ اتوں یعنی کہ نا، ہݨ کݨکاں کٹیجݨ the time ہن۔ اڄ جیڑھا ہے ہفتہ تھی ڳیا تے لیکن موسم بالکل خراب ہے۔ تے ہݨ پتہ کے تائیں یعنی کہ نا موسم خراب راہسی۔ ایݙے تے یکی بارش ہی بارش ہے۔ ہائے، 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 ݙٹھے وے، اے حال ہے۔ اے حال تھیا کھڑے۔ اللہ سوہݨیا، توں کرم کر۔ توں معافی ݙے یار۔ بس کر، بس کر۔ ہݨ حالات یعنی کہ نا، حسن، جی۔ تیری منجھ وی یعنی کہ نا خشکال کریندی کھڑی ہے بارش دی وجہ کولوں۔ ہیں؟ سوڑا ٻدھا ہاوے نا، کھلا رسا ہوندا تھیا کھڑے۔ تے او ڄاݨا نا ایویں دھاڑ دھاڑ، ایݙوں ایں ویندی تے ایݙوں ایں بھڄدی آندی۔ حسن، جی۔ حالی ٻاہروں تیز بارش ہے تے مال تیرا بالکل یعنی کہ نا سنا تھیا کھڑے وے، دھاتا کھڑے ہی۔ تے انہاں کوں تاں ٻاہر چین نہیں آیا نا ٻکریاں کوں۔ ہیں؟ تے کتے کوں ٻدھ رکھے؟ جی۔ اچھا۔ چلو، اللہ خیر کرے۔ اپݨا اڄ تاں کم نہ تھیا نا۔ ہیں؟ کوئی۔ آپ ڄاݨا نا، او تاں کوئی آکھے سیٹاں سوٹاں وڈھݨیاں۔ ہیں؟ تے موسم یعنی کہ نا گاڑا باڑا تھی ڳیا۔ کپڑے یعنی کہ نا بالکل سنے تھی ڳئے۔ دعا منگدے ٻیٹھے ہیں، اللہ سئیاں، توں جیڑھا نا مہربانی کر چا، بس کر چا، بس کر۔ رحمت دی آ ڳئی، اتنی کافی ہے۔ تے ہݨ جیڑھا نا، بس توں معافی ݙے۔ تے موسم بالکل صاف تھیوے تے ہݨ جیڑھا نا کوئی او، اے یار لڑݨ کھڑ ڳئے ہیں۔ کیوں؟ او ٻکری کݙے کالے؟ اے کوئی ݙیہو کر کھڑے متاں لیلے کوں ڈھڈھ اچ ٹکر مکر مارن تاں او نہ ہووے کوئی نقصان نہ کرے۔ ہیں؟ رانی۔ رتوکی ساݙے کول اتنی ہک تیز ہوا آئی نا، کلہوکی شروع تھئی ہے ہوا تیز۔ رات وی تیز ہوا آئی، ہݨ وی ہوا تیز ہے، ہݨ تاں وچ خیر بارش ہے۔ تے اللہ خیر کرے یار، دعا منگدے ٻیٹھے ہیں، اللہ پاک آ توں مہربانی کر۔ بس کر مالک آ، جیڑھی رحمت ݙے ݙتی وی نا، ایہا سہی ہے۔ ساݙے حصے دی جیڑھی بارش لکھی ہاوی نا، ایہا ٻہوں ہے۔ تے ہݨ معافی کر، ہݨ معافی کر تے ہݨ جیڑھا نا کھنڈا ونڄ جھڑ کوں۔ بس کر مالکا۔ اللہ، بس کر، بس کر۔ جیڑھا نا مرضیاں ساریاں تاں سݨدا نہیں، اپݨی مرضی کیتی کھڑا ہے۔ ݙاڈھی بارش ہے، ݙاڈھی۔ حسن سئیاں، اے یکا پاݨی پاݨی، بارش دا پاݨی۔ اللہ معافی ݙے بس۔ میکوں آرام نہیں آندا۔ او میں کہنا، حسن اوئے، انہاں کوں یار کھول تے مال کوں اندر ٻدھ کھڑا۔ کیا تھئے؟ ہاں، کوں آکھ اندر ٻدھ کھڑا، اندر ٻدھ کھڑا۔ ݙیکھ کتنی بارش ہے، سردی ڈھیر ہے، انہیں کوں، او ویاوݨ والی کوں اندر ٻدھ کھڑا، ایکوں اندر ٻدھ کھڑا۔ ٹھیک ہے؟ اندر ٻدھ کھڑا، اللہ سوہݨا بارش تاں نہیں رکیندا، حالی او کاوڑ مٹھی کریسی۔ اے تریجھی واری ول بارش لتھی ہے، بس انہاں کوں اندر ٻدھ کھڑا۔ ٻکریاں اندر ودیاں، انہاں کوں اندر ٻدھ ݙے۔ حالی جیڑھا اے موسم اتوں اے ایہو تھیا کھڑے نا، حالی بارش ٻئی آسی۔ منجھ کوں تاں سکون نہیں آندا پیا تے، لیکن ڳاوے کوں اندر ٻدھ۔ چنڳی بارش آ ڳئی ہے، بہترین، تے موسم ہی ہݨ بالکل صاف تھی ڳیا۔ اے بادل شادل ہݨ ایویں ہلکے پھلکے۔ تے بہرحال اڄ دی ݙینہوار دے وچ نا چنڳی بارش آ ڳئی ہے، الحمدللہ چنڳی رحمت اللہ سوہݨا ݙے ڳئی ہے۔ بس ہݨ اللہ پاک مہربانی کرے، ہݨ اپݨے یعنی کہ نا ایندے چ رکھے، ہݨ کھنڈا ونڄے بادل شادل، ہݨ معافی ݙیوے ساکوں، کیوں ہݨ ݙینہواراں یعنی کہ نا ایہاں کھڑیاں فصل دیاں، کنجݨ دیاں، ہر غریب بندے دے یعنی کہ نا ایہاں کݨکاں وچ کھڑیاں۔ تے ہݨ اے مہربانی کرے تے حالی فی الحال معافی ݙیوے، بس فصل ہر غریب دا کنجݨ ݙیوے۔ لیکن ہاں جی ابو، ہاں کیوں، کیا کرنی ہے؟ کہندے؟ اچھا چلو۔ تے باقی الحمدللہ بارش چنڳی آئی ہے۔ تے اللہ خیر کرے، زیان تاں کوئی کائنی تھئے۔ اللہ پاک جیڑھی ݙتی ہے، رحمت ݙتی ہے، شکر تے الحمدللہ ایہی کافی ہے۔ تے باقی ہݨ معافی کرے بس۔ حسن، انہاں ٻکریاں تلے کوئی شے سٹے، مٹی شٹی جا ذرا سکاویں یار۔ آئے تک پتہ وݙا مال تاں والی کھڑے رہندا تے چھوٹا مال کائنی تنگ تھیندا۔ پالیے گھا۔ او توں یعنی کہ کیا ہے، یعنی کہ ٻچاں کوں تاں ٻاہر نہ کڈھ، کتنی ہک تاں تھی آوے سردی ہے۔ نہ، نہ، انہاں دی اے موسم ہے۔ ہیں؟ اے تاں موسم ہے انہاں دی۔ اوئے او موسم تاں ہے، لیکن ڳالھ اے ویندی پئی بس۔ اے ٻچہ ݙکھاؤ ویڈیو چ یار۔ ہاں، اے ٻچہ سوہݨا ہے، ماشاءاللہ، کیا ہے؟ سوہݨا، سوہݨا۔ کیا ٻچے دے رنگ ہے۔ سوہݨا، سوہݨا۔ ݙیکھ۔ اڄ جیڑھا ہے ہتھ تے گھاٹ کویسی، لائٹ آئی کائنی تے تھکا ݙتے سی۔ جس ٹائم the بارش ساݙے کول آئی تے اوں ٹائم the تقریباً 11 وڄے the light ڳئی ہے تے حالی تئیں لائٹ کائنی آئی۔ اے مشین ایویں ہتھ تے گھاٹ کویسی۔ ساہ چڑھا کھڑا ہے، ویڈیو دا اینڈ کریندے پئے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دعاواں یاد رکھیسو تے اللہ حافظ۔